نگار دستیں۔ شاعرہ ہمیشہ ہر کے تجزیہ ایک تو ایکوریٹ کتے اور ہمارا زبی تو اور شاعر ہے کٹیں تجزیہ چکتو جینا۔ شاعر تو ووٹا کیا دیگے شاعر؟ السلام علیکم، لاڈا چی حال وڑے؟ وعلیکم السلام، شاعر تو ٹھیک ہے، خیر ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ شے کلاں پیشا تئی ما مشکوروں کہ تو وتی قیمتی ٹائم داتو اور نشان کیوں کوئی کھے کھے کڑو ہے، منا پیر گت جی کرنا ہے۔ بھائی فیس بک چکا ما ہمیشہ شیر افغان کو فرا مار بگے شاعر۔ اچھا، شیر افغان کلاڑے گنگنی۔ ہاں، صافی۔ گو فریا گو کلاڑے یا مار بگے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ فیاض محمد خان بزدار گو آری یا مار بگے۔ خواجہ داؤ گو حکا مار بگے۔ ہاں۔ کوکڑ کئی ہیں؟ کوکڑے یکی استو نا؟ انجینئر کلیم اللہ صاحب انتخابی نشان کوکڑے، آ گو کوکڑا مار بگے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا، حاجی خانو کیانی چین سے گلا کڑو نے؟ حاجی خانو کیانی گار ہیں۔ شاعر تھو، گندگے تھو، او پکو ووٹر ہے حاجی خانو ہے، تھو نی شے گلا تر تو حاجی خانو ہے یاد کنگے۔ حاجی خانو کیانی ویسے یقینا کاں مقصد مخلص ہستے ہیں، عوام ہستے نا، باقی اڑا نی ما نی دا حاجی خان ووٹ زاہد چکنی نے مردگی دستے ہیں۔ حاجی خان وفتی لیب بازی لیب تو گشتی لیب بازی بتائے کوٹ داتا ہے منا سخت ہوئے چاکری، سخت ہوئے چاکری۔ حاجی خان تو دا نی مطلب دا اور ڈاکٹر مقصود چاکرانی چی؟ ہاں، گفتی کرینا مار وگے۔ مقصود چاکرانی گفتی کرینا مار وگے۔ اچھا، شیر افغان گفتی فرا۔ گڈی، ہاں، نوجوان ہے، فیاض لدوانی۔ فیاض گفتی آریا مار وگے۔ ڈس دس آریا، گڈی آریا، بری۔ ہاں۔ درشکے بری، ہاں، دارے بری، ہاں، حاجی خان شیشہ والا آری حاجی خان مو کیانی چی کڑو نا؟ نہ، نہ، یہ پک ریٹائرمنٹ اعلان کو یار، تو تر حاجی خان وہ کیانی بول، میں ترا چون ہے؟ بس یار، تئی دل نے ودائی وہی حاجی خان۔ بس راز کردے آدمی دل کک یقین آکاں، واللہ آکاں، میں شاگو سے جزری چینا۔ نہ، نہ، حاجی خان وہ امبرا سائیک۔ تو من کا سائیک دی شاید تر الیکشن یا بیا زندگی اللہ داتی۔ دائیں بالکل سیٹ ہیں، فٹ ہیں۔ جوائیں مردے، جوائیں مردے، حاجی خان وہ کیانی خدا بیاری۔ جوائیں مردے، عوام واسطے نا ٹھیک ہیں۔ ہاں۔ اڈا شاعر تو کیا ووٹ آ دگا یار، امبرا منا حال نہ داتا ہے۔ من چی سی یار، ووٹ استیں کل حقدار ہوں۔ ووٹ ہر کل حقدار ہوں۔ ما ہر جمڑے کی گندا مٹا ہمیں حقدار ہے۔ نہیں یار، شاعر ایر گجری، کل چرگا حقدار بھی سو ناظرین، یکے بھی، دو کسے بھی آ پیشا کار کتگوں، کسے دائیں کھتش۔ اچھا۔ ہر کسی جد و جہد ہے نا۔ اچھا۔ اولا ڈیہہ بدا مرگا بیتو، کار بیتو، تقریباً نی سرات کگئے استیں دو سئے کار میں روڈ یکے بچت گئے۔ یکے یار روڈ است نو، روڈ است نو، پل مڑا جی نے۔ ہاں، پل، پل۔ گنگی علی والے پل میں کرے۔ گنگی علی والا پل، ایشیا نی میں دیمی گلا، اخر مڑک کھڑو ہیں، آپ نے تنے سگر راضی رو، لڈو تڑ مڑ میں لڈو۔ ایشیا تو ہاں، سگر تنے ہر کے اخر مڑک کھڑو ہیں۔ اخر مردوں۔ ہاں۔ اے تنے پہ ایشاں مردی کتے، مے وقتا کتے، مے ٹائم اب کڑو کتے، ایر کتے نو دڑ کر گا، بس میں پل جنتگا۔ اچھا، پل بھی تو تھی ڈا، آگو میں کڑو لاڑا، او دا نے روڈے نے، او دا نے پل، او دا تو شاید اے مڑ کرے کنو۔ ادا بس امید است ہیں انشاءاللہ کہ کر مردوں۔ ہاں۔ مرد است بوں روڈا مڑ جوڑنو، ککے سٹوں تی، کاٹے سٹوں تی، مڑ جوڑنو تی۔ یار، میں کرتے یار، نی ایشے نے ما معتبر ہے مردوں یار، نی مطلب ڈساں خواجہ ہوں، سردار ہوں، یا مطلب ڈساں من خواجہ دیر گاؤں، خواجہ سے بزرگی یا چوک منگا چوک، چپ کاروں آگو، پوک آدوں نا، میں ہر چی کار بھی تگرو۔ بزرگی یا؟ بزرگی یا خواجہ، ایشانی کانے نا زوری بلائے ہو۔ ادا ایشا نہیں گنا۔ زور ہے، یار، خواجہ شیراز، خواجہ شیراز زور ہے۔ زور ڈاڈا، ایشاں تو بازیں زور لاؤں۔ ہاں، میں سردار، سردار والا دیتے ہیں، سردار کمے نو، سردار یک اتنے ہو، 200 سردار تستو۔ سارا زور پہلے کوئی چی نہیں، ہاں۔ سردار جدید ہیں دور یاد کو، برحال سردار ایت باز مخلص ہیں، جوان مردوں۔ ہاں۔ مرداں پہلے کوئی چی نہیں۔ نہیں، اب پل، پل ہے مسئلہ ہے، پل، گنگی علی پل۔ پل، پل آگے نا، مشگا اگر ایک کل زور آلانش، میں وقت آ دروں، اگر میں برج بنا کفت کو تی آ کر غلط۔ یار، آئی انتخابی نشان دکرین ہے۔ کئی؟ آئی اترا پتہ ہے؟ ڈاکٹر مقصود ہے؟ ہاں۔ ڈاکٹر مقصود سرو مرد، مرد بنے نے، یقین نہ کہاں۔ ڈاکٹر آئی مقصود نشان کرین ہے۔ ڈاکٹر مقصود ہے کرین اش تو انشاءاللہ مار ادھار پہ زیر گی چیز۔ ٹھیک ہے۔ ڈاکٹر اچھا، تو نہ تیل ہے زیری ہے، نہ دار ہے، نہ، نہ، نہ۔ گاڑی وکاری۔ نہ، نہ، نہ۔ ہیں؟ ڈاکٹر تو دوا تو کن۔ مترا سدھا حالا اساں سر جی گالوار ارگنے۔ مئے واسطے نا اے ہر کے کستوں۔ ہاں۔ ڈاکٹر مقصود چاکرانی صاحب بیتو، گڈی کستیں فیاض صاحب بیتو، اے نوجوان لدونی برادر، اے بیتو، باقی سردار صاحبان بیتو۔ مئے واسطے نا کل خواجگان۔ خواجگان صاحب بیتو۔ مئے واسطے نا کل قابل احترام ہوں۔ ما اے دا ہمیرگیں مردم ایشاں مئے پہ دل چیش نہ کہ خدا یکے کس نے ہارائنی، مت اے کل نہ جیتتے۔ لیکن کل نہ جیت گا نہیں، اگر کل پہ جیتے چین کنو۔ شعر اب کنے کواڑا ہیں، کواڑا آنشی منا میں ذمہ لائی دی، من جوڑنا نہیں۔ یار شعر افغان باز قابل مردے ہیں۔ کواڑا سرو مار کارا ہیں، ہے وقتا۔ کواڑا سرو مار میں وقتا کارا ہیں، زمستان ہیں، چھل میں۔ چھل میں۔ چھل میں کواڑا مار سرو میں وقتا کارا ہیں۔ اچھا۔ او پدا نی میرے میں شاہور گواروں پدا نی میں کواڑا مار میں سیزن میں سیزن مار کارا ہیں۔ ہاں، شعر افغان اگر سنو کی دشمن بابا شاعر ہے، کواڑا ہے بیار دے۔ اچھا، ڈا گڈی ہاں، ایشی چلو شعر افغان کواڑا ہے، فیاض لدوانی ہے، آری ہیں۔ آری ہیں، آری ڈا، آری ہے دھمی وقتا ضرورت ہے۔ آری ہے دھمی وقتا ضرورت۔ وقتا ضرورت ہے۔ ڈا تی چوک نو ڈا، آری ما بھی تو مارتا دی پد چوک نو، آخر چوکا، ہی آری ہے، ہی کواڑا ہے۔ اچھی آ چوکا۔ نشان میں یک۔ آ یا شار آری چی کرا نا، شار دارے کھٹانی۔ شار اندیا کوئی رے اڑائیں تھے آئیں کٹی۔ اچھا۔ دیم چڑا کر۔ نواز شریف ہے چی پول نہ کتو، عمران خان ہے چی پول نہ کتو، بے نظیر بھٹو ہے تو چی پول نہ کتو۔ اچھا، اتی گئے جنے اقبال، اتی گئے تحصیلدار ہے۔ ہاں۔ ڈپٹی کمشنر اقبال صاحب ہے۔ جا، جا۔ اقبال صاحب ہے دا کیٹلی، چادنی۔ چادنی یا آفنی کیٹلی؟ آفنی کیٹلی، چادنی میر رازنی، یہ رہی جنے انجن۔ آفنی کیٹلی، انجن نہیں رہتا ہے، تی۔ آفنی، یہ دا کوف یہ گا کوف گا ٹنگ جی۔ نہ، نہ، کوف گا جن ٹنگ جی۔ ما چا والا نے؟ یار، چا میرے کش گئے، چا والا نہ کوئی ہے، چا والا بہترین ہے نا، جو کیٹلی مار بلو، مار بلو چا رکھا ہے، چا ما ویسے ڈیزل ہے۔ چا سے ڈیزل ہے۔ چا ما ویسے ڈیزل ہے، مار رکھا ہے، چلو جوائیں گل ورے۔ ہاں۔ امیر کا گڑتا چا کیٹلی، کیٹلی، کیٹلی چاہدانی، چاہدانی۔ چاہدانی یا میں جسے نہیں، کیٹلی لکھ کے آتی۔ جوائنٹ سن، نہیں، جوائنٹ سن۔ اللہ فتح دا۔ پیالہ دا پجیا بیتی۔ ایک دنشان نہ بولتا یار، پیالہ، پیالہ پجیا۔ پیالہ دیری ہاں، گڈ کل۔ پیالہ دیری تو سو یہاں بلا ہے گئے یار، فرحان بھٹا ہے نشان پیالو، ایمبرا کڑوچی نہیں سو، آئیے نشان پیالو۔ نشان ڈاڈا کر دے جوائیں سو، یک گھڑا جوائیں نہیں، یک کرسی جوائیں۔ گھڑا دا لائی منا بشکی عمر حیات ہے، نشانو، عمر حیات، پلاٹی ہے۔ آئیے نشانو خور فوت بھی تو، جوائیں مرد دیو باز۔ آن خور فوت بھی تو، آئیے نشانو۔ شوق آن پدا، آن گھڑا از منے من یاد کہ خواجہ داؤ ہے نشانو۔ خواجہ داؤ پیر سلمانی ہے۔ آئیے نشانو۔ ٹھیک ہے۔ خواجہ داؤد بڑے مرد۔ اچھا یار، ڈا یہ حالا دیکھ، ترا تی کلیں چے پولا نقصان۔ نہیں، آئی نشان حق ہیں شاید۔ کئی خواجہ داؤد ہے؟ ہاں۔ خواجہ داؤد ہے پارٹی چی نہیں؟ خواجہ داؤد ہے پارٹی میں پی ٹی I والا پارٹی میں عمران خان والا پارٹی۔ عمران خان والا؟ ہاں۔ عمران خان والا پارٹی نے میں یکی میں خواجہ داؤد ہے، میں شیں، میں حقہ ہی نہیں۔ اچھا۔ گڈی پی ٹی I حقہ میں، چک والا حقہ؟ ہاں، یہ حقہ چکوں، ہاں۔ گڑ گڑ والا۔ ہاں۔ یکے مترا رساں، پی ٹی I ہے، حافظ طاہر ہیں، حافظ طاہر ہے، گھڑیال ہیں، دا عام عمران خان یا دا حاجی خانو کی اڑی پچے نیت کن برا۔ اچھی حاجی خانو برا۔ یار اترا دا ہی حاجی خانو گرے، حاجی خانو آ پاک ریٹائرمنٹ ہے اعلان کتو۔ یا دا کی اڑی ہے؟ اعلان چن کتے ریٹائرمنٹ ہے؟ کی اڑی برا؟ چل لڑے گنے برا۔ پارٹی ٹکٹ چندا تو۔ کی اڑی قوم نے ہمارے برا کوئی کس چیز نہیں۔ اچھے وقت کی اڑی قوم۔ یار، حاجی خانو سیٹ دمڑی اگری ہو۔ یار، آنی آ، ویسے شنی سیٹ الی نہیں ہو۔ یار، ظفر مڑی بڑے نے، ظفر نی ما ہی گلا لڑتے، شے گلا چی نا، حالی گلا یا تقریر کتے ورتی پارلیمنٹ ما انشاءاللہ بلوچ تی دڑلا گرو نا، خور تر سو گڈی گلا نی، شے گلا کلیں۔ ہاں، زہری پڑی۔ زہری پڑی، ہاں، یا۔ حج کرن ٹھکانا لا۔ ہاں، دمڑے تکڑا نے، بس خور رازے۔ ووٹ دے جت امیدوار میں خر بلائے بیت کو ووٹ پار نمو۔